بی وائی سی ءِ نیمگا بلوچ نسل کشی ءِ خلاف ءَ اے تحریک ءَ را 55می روچ ایں۔ بلوچ نسل کشی اور جبری گمشدگیانی خلاف ءَ اے تحریک ءِ آغاز بالاچ بلوچ سمیت سئے دیگر آدمی ءِ گوں ماورائے عدالت قتل ءَ شہ بیتو۔ اے تحریک ءَ بلوچستان ءَ ہوار دگہ ہوں قوم بوتگ انت کہ آ سولیڈیرٹی ءِ واستہ ادا اتکگ انت و بلوچستان ءِ چاریں دمگاں، چاریں کنڈاں ایشی ءِ واستہ پروٹسٹ بوتا، سولیڈیرٹی ءَ ہوار بوتگ ہمے گوما۔ مئے مارچ ءِ مستریں کامیابی ہمے بو کہ ما قوم ءِ جند پاد کو، بلوچ قوم کہ 2014 ءَ چہ دیم کہ دبائینگ بوتگ ءَ، آ ہنو پاد اتکگ و ہنچیں وڑی ءَ چیرتے کہ ہرچ علاقہ ءِ توکا کہ شما بچارے ریلی کہ بوگا آیاں، ہر یک علاقہ ءِ ریلی چہ دومی ءَ دیماتریں۔ بالاچ بلوچ ءِ قتل شہ رندا پوریں بلوچستان نیاما یک مزاحمتے جوڑ بیتو۔ آ مزاحمت رندا شہ 6 دسمبر ءَ پدا بلوچ لاپتہ افراد ءِ لواحقین سمیت بالاچ بلوچ ءِ خاندان ڈاکٹر ماہ رنگ ءِ قیادت نیاما یک مارچ ءِ صورت نیاما تربت ءَ شہ در کپتو کوئٹہ بیانا ڈیرہ غازی خان، ڈیرہ اسماعیل خان، اسلام آباد تک آتکو۔ ما امید کناں کہ دیمترا ہوں مئے گوما ہوار بنت۔ اے پوریں راہ نیاما ہر گندیا شہ کہ مارچ گوستو آں دا شہ ریاستی پولیس اور ریاستی ادارانی پلوا شہ مارچ ءِ شرکا اور آ علاقانی آدمیانی سرا ایف I R بیتو، ہراسمنٹ بیتو اور پروفائل بیتو اور مخت تکا اے ہتھکنڈا جاری ہوں۔ اور اگاں ما میڈیا ءِ گپا بجناں، میڈیا بلوچستان ءِ توکا فل بلیک آؤٹ ایں۔ میڈیا پروپیگنڈا ءِ واسطہ مئے کرا کیت ایں، مئے چیزاں غلطیں رنگے ءَ پیش داری، بلے میڈیا ءَ پاکستان ءِ توکا مارا ہچ ساتھ نہ داتا۔ اے مارچ کہ ہر کے ایشی ءِ شرکا بیتگوں، آہاں مسلسل ہراسگی ءِ سامنا ایں۔ اے ہندا موجود ایں آدمیانی لوگانی چکا چھاپا جنیشگوں۔ اور اے ہندا موجود ایں ہر کے کہ مارچ ءِ شرکا استوں، آ بدہیں انسان استوں، آہاں آہانی زندگی ءَ رسک ایں، آہاں ریاست پلوا شہ ہراسمنٹ ءِ سامنے، پروفائلنگ ءِ سامنے۔ کہ اے مئے مارچ ءِ کامیابی کہ انو ہستیں، اے پہ دنیا ءِ واسطہ یک سبقے بو ہر جاگہ کہ مظلوم قوم ہست۔ 7 جنوری ءَ پدا اے لانگ مارچ کہ وتی سیمی فیز نیاما داخل بیتو، ایشی نیاما بلوچستان بھر سمیت پاکستان ءِ مختلف علاقہ نیاما بلوچ یکجہتی کمیٹی ءِ کال سرا احتجاجی ریلی بیتگوں اور مردماں بھرپور شرکت کتو کہ مارا اے یقین دلائینتو کہ آ مئے حق و سچ والیں اور انصاف والیں بیانیہ پجیا گوں۔ کہ جنیں آدمانی بہر زورگ کہ اے مئے مظاہرہ انت توکا کہ ماشاءاللہ ہنچیں وڑیا قیادت کنگا آیاں کہ شمارا گشگا آیاں گوں کہ وقت جنرل ڈائر ہر وقت آ کہ کایاں بلوچان توکا گل بی بی دیما لازم وتی شکلا پیش داراں۔ لازم جنرل ڈائرانی مقابلہ ءَ گل بی بی دیما کایاں۔ گڑا اے حوالہ ہر وہد ءَ بلوچ مئے کمک بوتگاں، بلوچ راج بوتا کہ اے مارچ ءَ را اے حد ءَ تک سرش کرتا۔ و ما انگت امید داراں کہ بلوچ راج ہمے وڑا مئے ہمراہ بیتیں و ہمے وڑا اے مارچ ءَ دیما بارتیں۔ دھرنا ءِ توکا پاکستان ءِ ہر کنڈا چہ کہ مردم اتکگاں، آئی اولی گوشگ گوما ہمے بوتا کہ منا گوں وتی چکاں گوں گوہاراں گوں جنکاں بہ ملاریں کہ من چاہاں چہ سبق زورگ لوٹاں کہ اے تحریک شما کامیاب چونیا کتا، ہمینچو مردم چہ ما ایکسپائر آں۔ و من خیال ءَ مئے تحریک ءِ مستریں کامیابی ایں۔ 17 جنوری 2024۔ مئے ٹویٹر کیمپین چلیتیں، گوں راج ءَ دستبندی ایں کہ اے کیمپین ءَ بہر بزوراں۔ اور اے مارچ ءَ سپورٹ کریں۔ March against Baloch genocide.